السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروانیں چاروکاں، مرچی ئیں ویڈیو بلوچی زبان ءِ نامداریں بینجو نواز و سازگر استاد داد اللہ ءِ سرا ایں۔ گلیں چاروکاں، انچو شما سرپدیں کہ استاد داد اللہ وتی دوئیں چماں چہ معذوریں، بزاں کہ آ نہ گندی، بلے استاد ءَ وتی معذوری، وتی مجبوری نہ کتگ و بلوچی میوزک ءَ یک جوانیں کردے ادا کتگ و انگت ادا کنگا ایں۔ گلیں چاروکاں، استاد داد اللہ ءِ شما پین یا پین ایں، الم استاد داد اللہ ءِ واستہ یک لائکے و بی، الم یک لائکے بکنے و مارا دلبڈی بدے و مزید بلوچی سازگر بباں، بلوچی ازمکار بباں، آنی واستہ ویڈیو ببنائینے و آیاں سپورٹ بکنے و شما ہم آیاں سپورٹ بکنے۔ گلیں چاروکاں، مرچی ما شمارا استاد داد اللہ ءِ دو ویڈیو پیش داریں۔ امیت کناں شمارا دوست باں۔ بیائیں چاریں استاد داد اللہ ءِ دوئیں ویڈیواں۔ ہر کجائیں وش وشحال باتیں، وشیانی نود شما سرا ساہیل ساچان باتاں۔ اللہ میاریں۔ چینل ءَ سبسکرائب کنگا بے حال مبیں، پرچا کہ شما سپورٹ مارا دیما براں و مارا دلبڈی دیں۔ بغیر شما ما ہچ نہ ایں۔ ہر کجائیں وش وشحال۔ السلام علیکم استاد۔ وعلیکم السلام۔ استاد چی حال ایں؟ خیر وش برابر، حال کن۔ شکر ایں، ڈڈ وش ئے؟ شکر الحمدللہ۔ اللہ ترا خیر بکن۔ استاد بارے تو شی میسج کاں، مس کال کاں تو زانی ئے بارے؟ ہو بی موبائل توکا آپشن مان۔ انی یک درگ مس کال داتا، مطلب تو چون زانئے کہ مس کال کئی گیں؟ مطلب ہما نام کہ سیو ایں، ہما نام کہ، آ نام کہ سیو نہ ایں، وہ زانگ نہ بی، میسج آوانی نام نہ زان۔ ہاں۔ بلے آئی نام کہ سیو ایں، انی اسحاق اسد داش میسج بارے۔ ہاں۔ ایشی نا، میسج پچ کرنا تو ایشی۔ ایشی اسحاق اسد مرد نام ایں۔ ہاں۔ یہ میسج دے وانیتے۔ اے چی گوشگا تو کم مارا؟ ایشی کہ 19 تاریخ کا میں پروگرام بی۔ 19 تاریخ کا پروگرام۔ تو بلے میسج لکھتا رد داتا پیسرا؟ من رد داتا، مجھے پروگرام بی نہ حال دے۔ او۔ منی پر راہ دیاں کہ شر نہیں۔ او، چطور راہ دی ورتو؟ ماشی۔ میں وڑ کنا موبائل ءَ۔ شر کنا، ڈیلیٹ نہ کنا بلے۔ تو زانے بڑا ہمائی نمبر روگا ایں؟ او۔ تو مطلب نیکسٹ کنگا یا نہیں؟ ہمے جندہ کارگاہ نا۔ ہاں۔ شی اللہ تعالی سلامت بکنا۔ ہاں۔ میں شرا دیاں نے ساک سرا۔ فارورڈ نا۔ ہاں۔ پتہ شی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ یہ آسان کار ہے۔